شانا نہ گائے بے مالنگارین جابانا اکلی نیمانی چوکے حیوانا عمر بنا پچا عمر آقا کو برکت مانگی ملا پچا آ رہے باب دومی تواقت من داتا علمارا دولت گنجمنی شنگن دریایا میں چند ہزار انسان کرتا روزگارا نئے ہلا شر عشق ہمارا شر ہلا جنیوشین نئے ہلا شر عشق ہمارا انسان تر شاہد قادر گونن یہ روشنی چم پنجگو پادن یہ چار ملائکہ گون تو امبراہاں یہ تئی کلیں کر پدان زانان مثل تئی پاک دفتران ایران دا سنگ و شاہیم و کشگ و تورن اسی نیکیں کا اگر میں دو ذہان ایران حاجی احمد تو قادر دوست ہے مرد اگا باغ جنتا لوٹے متوتی راسی کا سرا پوچھتا ہے یہ بستگاں شاید چاریں گال شبہ تو کا وچی آج رکس نیستیں جنت تو کا روزی شاید